ٹائم ہوئی گیا 4:30۔ تبسم تے عاصم آئے سے مکی ملنے واسطے، جگایا نے، ستیا ہوا، ہن اٹھیا مسیں مسیں۔ تے باہر نا ویو چیک کرانا ہے جناب، باہر جھڑ چڑھے ہوئے، بارش کھلتی وی تھئی، بہرحال موسم خراب ہے، ایوننگ ٹائم ہے۔ السلام علیکم بھائی صاحب۔ آفٹر نون، مارننگ، ماڑی مارننگ ہوئی، میں ہنے ستا اٹھیا۔ ملنے آں شادی پر۔ ہالا انشاءاللہ جلو نا، اتھا ملنے آں۔ تے گورے لوک وی جانے پے شاپنگ شوپنگ کرنے پے شامی نی اپنی۔ یعنی اے دکان ہے ساڑے نال، اتھا سارے جانے پے۔ بس مسیں مسیں اٹھے جناب۔ تے ٹمپریچر اجے کونی تکیا، پتہ نہیں کیا، بس سٹل ٹھنڈک ہے، سردی ہے۔ تے کسے کنے جیکٹاں شیکٹاں لائی تے باہر جانے پے سارے۔ ادھر گڈیاں کھلتیاں، ماڑی گڈی وی تیار ہوئی تے آئی گئی، دھوائی آندی، صاف صوف کرائی آندی۔ چلو اس نے تساں دیدار کراساں بعد وچ۔ اے جیڑا نشان لایا نے، پتہ نہیں کس طرح لائی گئے، اے پہلاں کونی سی اتھا۔ آئی ڈونٹ نو کس طرح ہونا۔ اتھا بریک مارو یا کیا؟ لیکن ماڑے جانے تو پہلے 5 مہینے کونی سی اتھا، 5.5 مہینے۔ اے ہن کوئی بنایا نہیں۔ اے ماڑے گوانڈی ہے جی، ماڑے نیبر۔ ایک گوری ہونی تے اس نے بچے ہونے، دو ترے اس نے جانے۔ ہاں جی ویور، اے ہے نکا قاضی، پر ہن بڑا ہوئی گیا، تاں کسے کنے ماڑے اٹھا ہوئی گیا۔ اس نے واسطے میں کپڑے سوائی تے آندے پاکستان پر پورے نہیں آئے۔ اس کی ماڑے اپنے ماڑے کپڑے لگے مسیں مسیں، او وی کھلوئے۔ کھلے تھوڑا ویو کراں، اینا میں تساں مس کرنا رہیا بہوں، تاں سو ماڑے نال چمٹنا پیا۔ آ تاں کسے کنے جناب، جتی کسے واسطے آندی سی میں اپنے پیرے نی، او وی کوئی پوری آئی سی۔ پیر سارا باہر، جراباں لائیاں وی نے، جراباں لا وچوں۔ پاکستانی سوٹ، پاکستانی چپلی، اس کی لوائے تیار کیتا۔ اساں جلے آں جناب، اج ماڑے بھتیجے نے مراج بنانے نی رسم ہے، اس کی مراج بناساں۔ اے ہے جناب نکا قاضی احسن علی شہزاد۔ ہن تساں وی ماڑے ولاگ اچ تکیا کرسو انشاءاللہ، ماڑے نال نال۔ تیار ہوئی گیا، پھر تساں دسنا بس۔ اے جناب میں پاکستانوں آندی مونگ پھلی، مکھانے، پتاسے، اے پاکستانی شاپنگ نال نال تساں دسنا جاں۔ اے بننی پی ٹوکری، جیڑی ہال اچ جاساں تاں اے اتھا پیش ہوسی، اتھا دیساں انہاں کی۔ مراج بنانے نے۔ پلاٹ شٹ تکی ہے، پھر مالک مل جائے، فلم بن لگی ہے نا، ولاگ بنسی ساڑا۔ سمیر رہ گیا، اے ماڑا کزن، ماڑا دادا پوترا، تائے نا پتر صغیر۔ اے مکی ملنے تے آیا ہن، کیونکہ میں ستا سا نا، کہ پھیرا کری گیا۔ ادھر تنویر کھلتا ہوا۔ اس نی شادی نہیں، اے ماڑا پتری آنے۔ تیار ہوئے وے سارے، بلے بلے تیار ہونے پے شادی واسطے۔ نکا قاضی ادھر پچھو۔ اج انہاں نی فلم لگی ہوئی ہے، تکنے پے ٹی وی ماڑے پر۔ اے ماڑا بھنیا۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ شانی۔ اے آئے کہ مکی ماڑے ماموں کالو، جنہاں میں ہر ویلے ناں کی نانا سا۔ خالی کالا خان۔ کالا خان عرف کالا۔ السلام علیکم ماموں، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ صحت ٹھیک ہے؟ سب اللہ نے دیا، بہت کچھ ہے، تہاڑی دعا چاہیے، جڑا تو واپس آیا ہے۔ واپس آیا، دوستاں چنگا آیا۔ قسم ہے، چنگی دعا دینے ہو۔ نہ، او یار، تھوڑا جہا ایسا کیوں ہوتا ہے؟ آہو نا، کتھا بھلی تے اٹھی آئے واپس، اینو آخنے۔ نہ، ٹھیک۔ اور سناؤ، صحت پاک؟ صحت یار گھر سارے ٹھیک ہے؟ صحت خراب سی، ٹھیک ہے۔ چلو، شکر ہے، شکر ہے، شکر ہے۔ سلام دینے سے۔ وعلیکم السلام۔ ویور، سٹل ماڑے نیبر تے ماڑے رشتہ دار مکی ملنے تے اچھنے پے، یعنی کیا آخنے ہونے، اے اگے ایک پھیرا کری گئے تے دوآ پھیرا اچھنے پے مکی ملنے تے۔ اس ویلے میں بہوں ہسپتال گیا۔ اے ماڑا بیسٹ میٹ تے کزن، جس مکی پورا انگلینڈ دسیا سب تو پہلے۔ اے ماڑا سمجھی گیا استاد وی ہے انگلینڈ نا۔ اس نے کول میں سارا کچھ سیکھیا۔ لیکن جڑا پراٹھا تے چار کھانا رہیا نا، تے میں آکھاں کہ میں پہنچا۔ وہ گھرے نے آکھیا، "تو مڑیاں ہوئیاں ویاں، تو کتے بٹر بند ہے۔" میں آکھیا، "اتھے ہویا تے پھر بند نہیں ہونا، لیکن ہن کیا کراں، مجبور۔" نہیں تو میں گھر ہوا۔ ماموں، یہ گل ہے، بس اللہ تعالیٰ کوئی نصیباں ہی لکھیا ہوسی۔ تے تھوڑا جہا عرصہ رہی گئے ہاں، 2-4 ہفتے کڈھی آئے ہاں اتھے۔ تساں نی دوائی نال۔ السلام علیکم۔ بس چیک کر، چیک کر اس تے۔ اے جلے نے کوئی جوان باہر پھرنے واسطے، پتہ نہیں کیاں۔ پٹاخے چھوڑنے واسطے جلے، جلے۔ سیک ماڑے کول آئی گیا۔ میتھی دے پراٹھے۔ نہ سیک، گھیو والے پراٹھے کھائے، گھیو والے۔ سویرے سویرے اتھا ہی ہویا کرسی نا۔ انشاءاللہ محفل، ملاقات، محفل ساری۔ محفل متراں دی سجدی روز۔ قاضی ولا۔ ہاں، اے قاضی دی ولا ہے نا، چوبارے دا سکول کوئی نہیں تھا، چلو۔ بالکل۔ ولیج جی۔ صحیح گل ہے۔ اے ماڑے ابے نے دوست جناب، ماما کالے خان، ساڑے سر آلے موڑے نے، فرام سر آلے موڑا چھترو، حال مقیم ایجلے سٹاک پورٹ، یو کے، یونائیٹڈ کنگڈم۔ اے جڑے پہلے پہلے بندے آئے سے، انیس سو کیڑے چ آئے سو سنی چ؟ 67 وچ۔ 1967، یعنی 1977 وچ، 67 وچ آئے سن جناب اے اتھے۔ اس ویلے نے اتھے آن تے انہاں کولوں میں بہت کچھ سکھیا اتھے اچھی تے۔ اے ماڑے سمجھی کنو استاد وی ہن تے ماڑے ماما وی ہن۔ ماشاءاللہ۔ انشاءاللہ تساں کی روز انہاں نال ملاقات کرایا کرساں۔ تے جنہاں بندیاں کی کوئی سوال شوال پچھنا انہاں کولوں، میکی فون کری سکنے ہو تساں، میں انہاں کولوں سوال پچھی دیساں تساں کی۔ ہاں، کوئی کمنٹ کرنی ہوئے، کوئی چیز ہوئے، کوئی گل ہوئے تاں کوئی کشتہ ششتہ کھانا ہوئے یا کوئی بالکل، بالکل، اے حکیم وی ہے ساڑے ماموں۔ بالکل۔ نہ، نہ، نکا اے ہن بولیا کرسی، بولنا نے نا۔ کہ میں دوائی دیساں تو بولسے۔ بولسی، بولسی انشاءاللہ۔ ہن میں اس کی بلاساں کے۔ ٹھیک ہے جی۔ اتھاں نی رپورٹ اے دیا کرسی تے پاکستانی رپورٹ میں۔ جی، وعلیکم السلام۔ ٹھیک ہے۔ اے تہاڑی خوبیاں ہی ہیں۔ او، تھینک یو ماموں، تھینک یو ویری مچ۔ تیری خوبیاں کسے وچ نہیں۔ ایہہ گل ہے جی۔ بس تساں نی دعا ہے۔ تو کہ یہاں کسے کول بھی نہیں۔ آمین، آمین۔ بس تساں نی دعا چاہیے ساریاں نی۔ خوب تہاڑے کول ہے، کسے کول نہیں۔ ٹھیک ہے جی، اللہ سوہنے حوالے۔ اے سر جی ماڑے مامے کالو سر آلے موڑے آلے، چھترو سر آلے موڑے آلے۔ ادھر تنویر آئی گیا، تیار ہوئی تے سارے اچھنے پے، کیونکہ بیس ماڑا گھر ہی ہے، سارے اتھا کٹھے ہوسن، پھر اساں جاساں وی جاساں۔ تے پھر اس تو بعد کیا آخنے ہونے، شادی نا فنکشن شروع ہوسی، کیونکہ اساں بناساں اج بھتریے کی مراج۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ امید کرنا ہے کہ ٹھیک ٹھاک ہوسو تے اللہ پاک نے حفظ و ایمان چ ہوسو۔ شکر الحمدللہ میں وی ٹھیک ٹھاک ہاں، خیری میری ہاں۔ پاکستان تو سٹاک پورٹ یو کے چ الحمدللہ خیری میری پہنچی آیا۔ تے اج ساڑی شادی شروع ہے جی، پر شادی تے پچھلے ہفتے نہیں، دو ہفتیاں تو شروع ہے۔ تے اج آخری رسماں وچ ایک رسم ہے مراج بنانے لی۔ تے کوئی گالی شالی گاسن، ہالے وچ جساں، کوئی ڈھول باجا وی اتھا ہوسی، کچھ نہ کچھ ہوسی اتھا فنکشن جو کچھ وی ہویا، او تساں نال شیئر کرساں انشاءاللہ۔ تے تساں ماڑا ولاگ تکیا ہوسی اچھنے نا راہ نا، او پہلے میں شیئر اجا کونی کیتا، کرساں انشاءاللہ اج راتی، تے اے تساں ولاگ بعد ہی لبسی۔ تے میں ساریاں بندیاں کی، جتنے ماڑے ویور ہے جی، تساں کی ویلکم آخنا آں یو کے، سٹاک پورٹ یو کے تو۔ ہن میں اج تو بعد یو کے تو ولاگ لایا کرساں انشاءاللہ، انشاءاللہ پوری کوشش کرساں جو کچھ ہویا تساں کی دسیا کرساں، جیڑی ماڑی لائف اتھا گزرسی، کس طرح گزرنی پی یا کس طرح ہونا پیا، اے وی تساں نال شیئر کرساں انشاءاللہ۔ تے جیڑے جیڑے ماڑے نال ہے، جیڑے جیڑے میکی تکنے، انہاں نا تھینک یو ویری مچ۔ تے جیڑا کوئی اگر نواں آیا تے پلیز میکی سبسکرائب کریا ہے، تے ماڑی فلم لائک شیئر وی ضرور کریا ہے۔ انشاءاللہ، انشاءاللہ جیڑا نا ہن میں ضرور تساں کی اتھوں وی کچھ نہ کچھ دسنا رہیا کرساں۔ تے بندے کافی سارے جب ملنے لے اچھنے، تے باقی سارے ماڑی فیملی پوری، ماڑے بھیناں بھرا نکلی گئے، ہالے چ پہنچی گئے، تے میکی ڈکنے پے اتھے۔ اچھو جلاں ہن سہی اتھا جلاں آں، اتھا جلنے تو پہلے پھر تساں سارے کی آکھساں، پلیز ماڑا چینل سبسکرائب کرو، تے میکی لائک شیئر وی کریا کرو، ماڑیاں فلماں لائک شیئر کریا کرو۔ اچھو جلاں ہالے وچ، اے شادی نی فلم ترے چار دیہاڑے جیڑے اے پہلے نے، اے میں تساں نال شیئر کرساں، تے اس تو بعد ماڑا روٹین ولاگ وی انشاءاللہ شروع ہوسی۔ پاکستان جا تے نہیں ہون لگا، بہرحال اتھا جو کچھ ہونا یا اتھا جیڑی ماڑی لائف ہے، او وی تساں کی انشاءاللہ میں ضرور دساں، تے ضرور تساں نال شیئر کرساں۔ اچھو جلاں ہن پہلے ہالے وچ۔ ہاں جی ویورز، اج 6 مہینیاں تو بعد پہلے اپنی گڈی چ باؤں، اس کی سیلف شیلف ماراں، تکاں اس نے کیا حالات ہے، تے اگے تساں بانا کیا ہونا۔ ہاں جی ویور، اے ماڑی گڈی ہے سکوڈا، سکوڈا لینی اسٹیٹ کار ہے بڑی ساری، جیڑی میں ڈرائیو کرنا آں ٹیکسی چ وی، تے ویسے عام یوز واسطے وی ایہی کرنا آں۔ اس وچ میں بہی گیا، الحمدللہ سٹارٹ شارٹ ٹھیک ہوئی، کیونکہ اگے تنویر سٹارٹ کری گیا سی، اس کی سارا کچھ چیک چک کری گیا سی۔ تے باہر لگی پی نے بارش، اے نے یو کے انگلینڈ سٹاک پورٹ، یعنی سٹاک پورٹ وچ بارش لگی ہوئی۔ اتھے موسم ایہا جائی رہنا، تے سردی ہے۔ تکو اجے میں بالکل دیسی سٹائل وچ، اوہ سٹائل پاکستانی رکھیا ہوا، کیونکہ شادی ہے تے شادی وچ سارے دیسی سٹائل وچ ہوسن۔ تے اج کوشش کرساں جناب کوریج کرنے نی، کیونکہ اج ماڑی ساری فیملی کٹھی ہوئی وی ہوسی، ساری ماڑی برادری کٹھی ہوئی وی ہوسی۔ کوشش پوری کرساں ساریاں نال تساں کی وی ملاں تے آپوں وی ملاں۔ پر تکنے آں، کیونکہ اساں اج باہرا بندہ کونی ہون گیا، اج ساری فیملی ماڑی ہوسی آئی وی، سارے رشتہ دار، بھیناں بھرا اساں ہوساں، باقی نے کلوز رشتہ دار جیہڑے او سارے ہوسن اج۔ تے اک دھیاڑا ہور ہوسی، جس دھیاڑے برات شات ہوسی، اس دھیاڑے سارا کچھ مطلب ہور فیملی وی ماڑی آئی وی ہوسی، سارے اگوں پچھوں نال دوست یار وی قریبی۔ زیادہ بڑی شادی کوئی نہیں، بہرحال فیر وی جو کچھ ہویا میں تساں نال شیئر ضرور کرساں انشاءاللہ۔ انگلینڈ وچ تساں اے سکرین صاف کری سکنے ہو، ذرا کوئی گندی ہوئے تے، پر اے پاکستان وچ اس طرح کونی چلنے، نہ وائپر چلنے تے نہ ہی تساں کول کیا آخنے انہیں دوا پانی۔ گڈی نا بوٹ ہے جی، جس کی آخنے ڈگی۔ اے تکے نا کسا لائی تے سٹیا ہونے۔ اے گڈی نی جمپ لیڈاں رکھیاں ہونے، کیونکہ اسی جمپاں پر، جمپ لیڈاں پر سٹارٹ کیتا نے گڈی۔ بند جیہڑی رہی نا، اے تکی سکنے بوٹ کتنا ہے اس نا۔ جتنی گڈی ہے اتنا پچھا اس نا ڈگی وی ہے، بوٹ۔ ہاں جی ویور، گھروں میں باہر نکلی آیا۔ ہن جانا پیا ہالے وچ، تے بارش سٹل لگی وی۔ تکی سکنے ویدر اتھا نا کس طرح آ۔ ہن جلیا جناب ہالے وچ، ہالے وچ تساں کی ملانے آں ساریاں نال۔ ٹائم ہوئی گیا جناب 8 بجے دا، 1 منٹ جناب، اے ٹائم غلط ہے کیونکہ ماڑی گڈی نی بیٹری ڈیڈ رہی۔ اے ٹائم نہیں، ٹائم صحیح ہویا نے 10 ٹو 6، یعنی 6 بجنے کی 10 منٹ رہنے، شامی نا ٹائم ہے تے نہیرا اس طرح پئی گیا کہ پتہ لگنا رات ہونے آلی۔ بہرحال اتھا جیہڑا نا اجے عصر نا ٹائم وی نہیں ہویا پورا، اجے ہن عصر ہونی پئی۔ مغرب کتنے بجے ہونی؟ 9:45۔ کوارٹر ٹو 10، 9:45 بجے جیہڑا نا مغرب ہوسی نے ساڑی اتھا۔ اے ساڑا سٹاک پورٹ ٹاؤن ہال، ٹاؤن ہال ہے پار، اس بلڈنگ نے پچھے اتھا ہے۔ اے ساڑا سٹاک پورٹ ہے۔ اے پب ہے، او پار بلڈنگ بنی ہوئی، آفس شافس ہن، او فلیٹ ہن پار۔ ادھر جیہڑا نا ایک کالج ہے، سٹاک پورٹ کالج ماڑے نال۔ اے اگے مین روڈ جانی پئی A6، ایک سرا اس نا مانچسٹر نا لگنا تے دوا سرا اس نا سدھا جائی تے لندن لگنا۔ اے روڈ تساں پوڑی کنو تے سدھے لندن پہنچی جانے، اس روڈا ہی نہ چھوڑو۔ اس نا نمبر ہے A6، تے ناں اس نے چینج ہونے رہنے راہ وچ۔ اتھوں اے ویلنگٹن روڈ ساؤتھ ہے۔ اساں اس نے لیفٹ کرساں، جساں لانگ سائیڈ ہال ہے ساڑا جناب، اتھا پہنچنے آں اساں۔ ہاں جی ویور، اساں نیئرلی پہنچنے نے ہالا وچ، تکی سکنے ٹریفک کس طرح ہے، کیونکہ ٹریفک ٹائم ہے، اس وجہ نال کافی ٹریفک ہے۔ ویسے اس طرح ٹریفک کونی ہونی کیونکہ بارش ہے، اج بارش کی وجہ نال تھوڑی جی ٹریفک زیادہ ہوئی جانی۔ ویسے بھی ٹریفک ہونی، مین روڈ ہے جس پر اساں جانے پے ہاں۔ اساں اس محلے چ پہنچی آئے ہاں، اس جگہ پر پہنچی آئے ہاں، لانگ سائیڈ، یعنی کہ اتھا ساڑا ہال ہے۔ ہن اتھا جساں ماڑے اگے بڑی ساری وین جانی پئی، اس وقت ٹیکسیاں لگیاں سیاں، گڈیاں لگیاں سیاں، سائیکلاں بھی لوگ لگے سیاں۔ ہن ہالے تھوڑی دیر وچ پہنچنے آں، پھر تساں اتھا نا ویو کرانے آں۔ اے ساڑے اپنے لوگ خوشی خوشی ٹرنے پے، بارش ہونی پئی۔ ہاں جی ویور، میں پہنچی ہاں ہالا وچ۔ کچھ رشتہ داراں کی ملیاں، دوستاں یاراں کی ملیاں۔ ادھر ساڑے مسعود، حاجی مسعود، فرام کھڑی، حال مقیم ڈربی۔ یہ گل ہے جی، ڈربی یو کے۔ انہاں نی ٹیم پوری آئی ہوئی جناب، اساں کی اج انٹرٹینمنٹ کرسن اساں کی۔ اے جناب سارے جاننے ہی ہوسو، میں ناں تو نہیں یاد رہیا۔ او میں پتہ ہے سارے کہ میں کسی جانے، میں نہیں جانے، پر نہیں نا یاد رہنی جی۔ ہن کیا آخنے، بڈھیاں چ ہوئی گئے نا، عمر بھی ہوئی گئی، نالے کوئی بیماریاں کھائی سکیا۔ جناب، اے تکی سکنے ہو، سارے ماڑے رشتہ دار کٹھے ہوئے ہوئے۔ اجا کچھ کی ملیا، کچھ کی کونا ملیا۔ صحیح پھر دس۔ کیاں؟ یہ جے بندے اتھا ہی میں بہت ملے پیرو، جڑے فلم نہیں بنوانا چاہنے سن یا ماڑے فلماں ہی نہیں سن چاہنے۔ تے میں انہیں کی یہ آخنا سا، تساں نی فوٹو والا ماڑے یوٹیوب نہیں چلنا، اے ماڑیاں گلاں نہ چلنا جڑیاں میں کرنا ہی رہنا آ۔ کیوں قاضی صاحب؟ رکنے والی گل تے ہے کوئی نہیں۔ رکنے والی گل نہیں، رکنا تے میں ہے ہی نہیں نا۔ او تھینک یو جی۔ اے پاپا طاہر فرام سیاخ، حال مقیم گریٹ آرورڈ، بلیک برن۔ اس نا کیا ناں آیا؟ کیان۔ کیان۔ کیا حال ہے؟ گڈ۔ نو گڈ۔ اے ساڑے راشد نا پتر ہے جناب۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ صحت ٹھیک ہے؟ باقی سارے میں وقتاً فوقتاً تعارف کرانا جاساں، پر میں جے سارے کی ملی گیا نا پہلے، پھر میں بانا جاساں نال نال۔ ادھر ساڑے ہور رشتے دار جناب، صحیح ملانے آں۔ اے ماڑا بھتریا، فیورٹ بھتریا جڑا ہونا، او ہے۔ اے ماڑا بھنیا فیورٹ والا، امان، امان علی فاروق۔ انہیں کیا تس جاننے ہو، مائی ڈیڈ، ماڑا ابا جڑے ماڑے نال آئے۔ اے نصیر۔ ایک جنا ہور وی دسی گیا تھا میکی۔ بسم اللہ، السلام علیکم چوہدری صاحب۔ تکی کنو۔ جے جا بھیجیا اس نے، او جا مڑی آیا۔ مبارک۔ خیر مبارک۔ تساں واسطے سپیشل سلام تساں نے ابے نا۔ وعلیکم السلام۔ جڑے راہ اچھنے جانے شامی وی دو ترے واری ملے۔ تاں ہور کوئی نہیں کسے کی بایا نے، پر تہاڑے واسطے سپیشل سلام۔ وعلیکم السلام۔ ہور سب خیر خیریت؟ الحمدللہ۔ صحت شحت؟ شکر، شکر۔ تہاڑی تے سارے پچھنے سے تک سنو تو کی ہونا۔ اج تک نہ آیا تو کوڑا لا، اے رونق لائی نہ بڑیا۔ بڑے نال ہی رونقاں ہونیاں نا۔ ماشاءاللہ، اے کھوسا شوسا میچنگ، کھوسا میچنگ کوٹی۔ ہائے ہائے، ہائے ہائے۔ تیار ہو تو میں تو جلیاں واپس۔ قسم ہے۔ اچھا، سارے ماڑے رشتے دار باہر کھلتے ہوئے، دو ترے ادھر پھرنے پے۔ بسم اللہ، کیا حال ہے؟ او تو تو بڑا ہوئی گیا ہو، 6 مہینیاں چ مچھاں کڈی آئے ہوئے۔ ہیں؟ کیا حال ہے؟ صائم؟ تو تو ڈبل ڈبل ٹوٹیاں چاڑیاں کرنا پر، کیا حال ہے؟ اے اج ساڑا مراج۔ اس کی اج مراج بناساں میں، میں آپوں آیا مراج بنانے واسطے اس کی۔ ادھر ساڑے کیا؟ اے ساریاں گڈیاں ساڑیاں کھلتیاں، سارے بندے اجا کچھ گڈیاں وچ بیٹھے ہوئے، کچھ باہر پھرنے پے۔ اے ماڑے رشتہ داراں نیاں نکیاں نکیاں گڈیاں ساریاں پارک ہوئیاں۔ ساڑی اج بکنگ ہے اتھا اس حالہ وچ۔ ادھر ساڑیاں ٹیکسیاں کھلتیاں دو ترے۔ اے گڈیاں ساریاں ساڑیاں اپنیاں کھلتیاں اتھا۔ ادھر ماڑے بھتریے، بھتریاں۔ اے کیا تھا ہمارا فیورٹ بھتریا۔ السلام علیکم۔ ٹریا، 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 ٹریا نا، ملنا سیدھا۔ ادھر ماڑے کول آ۔ کول آ چھڑا۔ سویٹی، سویٹی کھانا ہے۔ ادھر تک مار ادھر۔ ادھر تک ہے نا۔ خاصی۔ کیا کھانا ہے؟ یہ کیا کھادا ہی؟ اے ماڑا بھانجا ہے جی، ادھر بھانجی، بھانجی نہیں بلکہ اے تے ماڑی دوتری لگنی۔ ٹھیک ہو سارے؟ خیری میری ہو؟ او ادھر تک نا مار ادھر، مار ادھر تک۔ سویٹیاں تھوڑیاں کھا، دند ٹہی پیسن نی۔ آخل کتھے ہے؟ آخل کدھر ہے؟ آخل؟ Where's آخل؟ Where is آخل؟ مائی اکھا بڑا سوٹ لایا بھائی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اندر جلو ساڑی سہی جی فلم بنا۔ ویور تکی سکنے سیم سٹائل وچ میں ہاں۔ تے ایہہ سٹائل سارے نال، کیونکہ ساڑی پاکستانی شادی ہے، اس وجہ نال سارے کٹھے ہوئے ہوئے۔ اگے پچھے راشد جانا پیا نٹھا ہوا، پتہ نہیں کیاں ناراض ہے کوئی ماڑے نال۔ باقی سارے بندے تکی سکنے چادراں شادراں کیتیاں ہونے۔ کھانے لائے۔ آئے ہائے، آئے ہائے۔ سارے ویو تساں دسنا ہے جی جناب، چار چفیریاں۔ تساں ملانا جی اپنے ابو نال، قاضی ایاز، میاں محمد قاضی ایاز۔ اساں تھے میاں ساں پہلے، ہن قاضی بنی گئے، کیا پتہ کیاں، کیونکہ قاضیاں نال رشتہ داری جی ہے ساڑے نال۔ اے حال ہے، کیونکہ اس نال گارڈن ہے، ایک کرکٹ گراؤنڈ ہے نکا جہا۔ یعنی جس طرح سکول نا کرکٹ گراؤنڈ ہونا، بچیاں کی چاہ شاہ سکھانے لگا ہوا ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اے دانی ہے ساڑا دنیال، اے ماڑا بھتریا، اے نکا قاضی۔ سٹائل تے ماڑے لا مارنا پر بننا نہیں سٹائل۔ بنی گیا، بنی گیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، نظر نہ لگا۔ تھو، تھو۔ جتی ماڑی بھی لائی اس، کپڑے بھی ماڑے لائے اس۔ پورے کس۔ ماشاءاللہ۔ اے بھتریا، او وی بھتریا ہی ہے۔ اے وی ماڑے ترے بھتریے کھلتے ہوئے۔ ایک پاپے نا اے، اے پاپے الیاس نے دو پتر، قاضی ارشد، قاضی یاسر عرف دتا، نک نیم دتا ہے اس نا۔ اے ماڑا پنیا وی ہے تے بھتریا وی سمجھو۔ نزاکت۔ صداقت۔ سوری، صداقت عرف شاکو۔ نہیں، شاکو یاد رہنا، نزاکت کو نہیں یاد رہنا۔ اے جڑے ساڑے قاضی اور قاضی قبر ڈکھانے والے، سیاحاں والے، اے انہاں نے چھوٹے بھرا نے۔ اے ٹیم کی تساں ملایا سی پہلے۔ You know the yesterday, last night, we were in the wedding, innit? Yeah. And he was on the stage messing about. ادھر عاصم آئی گیا، قاضی عاصم، عاصم کا پتر۔ گپاں لانا پیا۔ تے تبسم اتھا کوئی تکیا سی، تبسم ادھر ملنا پیا۔ تبسم ادھر ہے۔ اے سارے کی ملنا پیا، مبارک شاہ دینا پیا، عدیل مہاڑا دا پوترا۔ ٹھیک ہے۔ بھائی صاحب، ٹھیک ہو؟ محترم سناؤ۔ صحت پاک۔ Welcome to UK. تھینک یو جی، تھینک یو، تھینک یو، تھینک یو۔ انجوائمنٹ کرو شادی کی۔ شادی بس تکنے تے آیا، میں تو مڑی جاساں شادی تکی تے انشاءاللہ۔ شادی تکساں تے بس اس کی سیٹل کری گھر تے اپنے میں مڑی جاساں۔ شادی ختم ہوسی تے پانی چڑھسی نا۔ اللہ ادھر تکو فوٹو۔ ایک ہے جی۔ یہ تو جھاکا ہونا۔ یہ سارے بچے جناب۔ نکے نے سارے، بھنیے، بھتریے۔ It was like a big pack. کوئی بندے ادھر بیٹھے ہوئے۔ ساڑا یا پاپے اختر نا نکا۔ قاضی حارث۔ اے ماڑا فیورٹ والا بھتریا، ماڑے والا ملو پوڑا جیا۔ تے کسے کول حق نہ ماڑے تو زیادہ ہے تھیا۔ اس کی غصہ ہے ماڑے یار تھیا۔ آکڑی جانا فٹا فٹ۔ ایک اور گڈی ساڑی آئی گئی۔ ایک ماڑا بھنیا اور ذاکر فرام سیاخ، حال مقیم گریٹ آلبرٹ بلیک برن۔ بندے سارے نکلنے پے، کچھ اندر بڑی گئے کیونکہ ہال کھلی گیا۔ پہلے ہال بند سی، اساں کوئی ٹائمنگ ہور جی ہے کیونکہ اتھے اج ووٹنگ وی ہے، تے ووٹنگ نی وجہ نال اساں کی ٹائم تھوڑا لیٹ دتا نے۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ساڑے بابو میکس، ماڑے پاپا صفدر، سب نالوں ڈیشی تے ساریاں نالوں نوکھے پرسن، ماڑے کزن پاپا صفدر۔ کیسے رہے ٹرپ؟ الحمدللہ، صفدر مقصود۔ اے فرام سیاخ، حال مقیم گریٹ آلبرٹ۔ اے پاکستان وی گئے سے، تساں کی میں دسیا سی نا کہ ایک دفعہ پاکستان وی ملیا سی نا کہ تکی سکنے ہو کیا سٹائل ماریا انہیں اج۔ ماشاءاللہ، ماشاءاللہ، نظر نہ لگا۔ خیری میری ٹھیک ٹھاک۔ عریب تہاڑے کیا حال ہے؟ ٹھیک ہے۔ اے ماڑا بھتریا ہے جی، دد پوترے نا پتر، عدیل نا پتر ہے۔ ٹھیک آئے ہو، خیری میری؟ ہاں، ٹھیک ٹھاک، خیری میری، سارے دعا سلام دینے سے بہت بہت۔ ایک اے ماڑی بھتری آریہ نور، نصیر نی دھی، نصیر نی نکی۔ اے ستی وی سیں گڈی چ۔ آریہ نور، آریہ۔ ٹھیک ہے، بل ہے۔ اے نصیر نی نکی ہے جی، نکا تو پچھانی سکنے ہو۔ آہر، آہر۔ اے ماڑے بابو میکس، انہاں کولوں جس چادر ہی نہیں سدھی ہوئی، پر لگے ہوئے اپنے اپنے کرنے دے۔ ارشد صاحب، سائیں کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے۔ سندھی بھائی، سندھی سائیں، ساڑا بابا سندھی اتھا ہی کون ہے نا؟ تساں وی ساڑے سندھی بھائی ہو۔ اے کھانا وی آئی گیا جی، جوان لگے ہوئے کھانا نے۔ لگے ہوئے جوان جناب اپنے اپنے کم سارے راہ بنائی جڑے نے، کھانا آئی گیا۔ اساں نا تھوڑا جہا لیٹ ہوئی گیا کم، کیونکہ اتھے ووٹاں چلیاں پیاں، جس وجہ نال مسئلہ سی کہ ساڑا ہال بیلا نہیں سی ہویا وا۔ اور ماڑے کزن ہے کہ میں انہاں سے ملانا ہے، ماڑے پاپا زہیر۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ سب ٹھیک ہے؟ How are you? Good? اے ماڑا بھتریا آیا، اے وی۔ ایک بندہ مسنگ ہے، کوئی نہیں ملیا۔ اس گیم لائی سپے نہیں کھیلنا پیا۔ اے چاچا بھتریا دوئے گپاں مارنے پے، پاپا فاروق آئی گئے۔ یاسر! بھانڈے ٹھیک لگے اس نے، بلے بلے۔ کیا حال ہے؟ برے حال ہے، باقی دیہاڑے۔ اے ساری جدوں تک ماڑی فیملی ہے جی، ماڑے قریبی رشتہ دار جڑے ہیں، بھیناں بھرا تے انہاں نے اگوں پتر بھتریے، سارے بھنیے، تے نال کچھ کزن ہیں، کزن نے پتر، او وی بھتریے ہوئے۔ اے سارے ایک ادھر ہے دانش، ادھر ہے سڑا خان، ہن بڑا ہوئی گیا۔ اے نصیر دا جاکت ہے۔ عدیل دا جاکت بہت سارے ہیں۔ کچھ جا باہر پھرنے پے، جڑا کہ اندر کمپٹیشن ہے، کیونکہ اندر رش ہے کافی، اس وجہ نال۔ محمد رفیع، how are you? محمد رفیع علی۔ اے رفیع علی ہے جناب ساڑا، اے ماڑے دادے پوترے نا پتر ہے وسیم نا۔ ادھر پتہ نہیں کیا گفٹ کھولنے پے۔ اسپیشل پریزنٹ ہے، دسنے کونی کسے کی۔ واہ جی واہ، او اسی وچ کھائی پیا وا سگریٹ شگریٹ والا۔ ساری ماڑی فیملی ہے جناب، قریبی فیملی جس کی آخنے۔ اے ماڑے سارے قریبی ہیں اج۔ تے کل تساں کی باقی نے ملاساں۔ یا ہاں میں۔ Yeah. Yeah. نکا قاضی، کالا پرنا باہر واسطے سی، سردی ہوئی گئی، ٹھنڈ ہوئی گئی، تے کپڑے سارے لگے ہوئے دیسی۔ جیکٹاں شیکٹاں کونی لگیاں ہونے، جنہاں لگیاں او ٹھیک ہے، جنہاں نہیں لگیاں انہیں لگنی پئی سردی، ٹھنڈ لگنی تھوڑی۔ جی، اور ماڑا مقابلہ آ، اے قاضی راشد ہے کیمرے آلا، اس نے نال۔ میں اپنی فلم بنانا پیا، ولاگ تساں واسطے۔ اے بنانا پیا شادی نی فلم۔ اساں دوناں مقابلہ آ، یعنی کون چنگی فلم بناسی۔ تے گھوڑے آئی گئے ادھروں، اساں نے گھوڑے بھی کوئی آرڈر کیتے ہوئے نے، تے گھوڑے دو جناب لگے اچ نے، بلکہ دو ہی ہے۔ ساڑے چوہدری خیام، نہ سوری، چوہدری خیام ہی نہ آیا، اس شک ہے، اے منڈی بہاؤالدین نا، اس نے گھوڑے نے۔ تنویر ساڑا بیٹھا جی گھوڑے پر، اللہ خیر کرے۔ اے ماڑا نکا بھرا آیا پچھلے گھوڑے پر۔ جناب، ماڑی فلم بہت لمبی ہوسی ہے، ولاگ پارٹاں وچ چلسی تھیا، پر تکیا ضرور سارا، میں تساں پوری انجوائے کراساں۔ انگلینڈ نی ویڈنگ، انگلینڈ نی شادی۔ آہے! واہ گھوڑا واہ! بلے، بلے، ماشاءاللہ۔ اے گھوڑا ڈانسر بھی ہے جی، یعنی کہ ڈھولا پر صحیح ڈانس کر رہا ہے۔ چھکا تھوڑا۔ اے گھوڑے دوئے تنویر نے سنگی ہے، مڑے انہاں نے۔ اکا بندے نے بلکہ اے دوئے۔ پاکستانی گھوڑا ڈانس کرتا سی، اے گھوڑا دیکھو کسا ڈانس کرنا، بندہ بھی اپر بیٹھا ہوا۔ سارے اپنی اپنی شوق لائے، پر میں نہ بہنا، نہیں ڈر لگنا گھوڑے پر۔ میں تاں ہی نہ۔ پتر بیٹھا ہونا تے اک پوترا۔ بڑے گھوڑے ہیں جناب۔ قاضی صاحب۔ ایہہ ساڑا مہاراج ہے جی، تے بندہ کوئی نہیں۔ اے اپنے بابے نے ناں دی ویل، اے اپنے پوترے اندرو ویل، اے سرے ناں دی ویل، اے مہاراج دے ناں دی ویل، اے ساری محفل دے ناں دی ویل، اے 20 پونڈاں دی ویل۔ اے سیاکھاں توں، فرام سیاکھ، حال مقیم گریٹا روڈ۔ فیصل ماڑا بھتریا۔ یعنی پاپے الیاس نا بھتریا سیاکھاں آلے نا۔ اے ساڑا جوائی راجہ دینے توں۔ تھوڑا تنگ کرنا پیا۔ ہن نہیں رکنا۔ آپ طرفوں ویل، اے اپنے چاچے دے ناں دی ویل، اے ویل ویل، اے سرے ناں دی ویل، اے سرے دے والد صاحب دے ناں دی ویل، اے ساری محفل دے ناں دی ویل، اے ویل ویل، اے سرے ناں دی ویل، اے ویل ویل، اے پتراں دے ناں دی ویل۔ قاضی حالی فلم ہی بنانے پے۔ ہن قاضی نی بنانے دے بھنگڑا۔ چلو توجہ کری جی ساریاں۔ ہن ذرا سوہنے دا بھنگڑا ہوئی جائے۔ اے جیڑا کیمرے تے کھلے جی۔ کمرے ریڈی ہیں۔ بسم اللہ۔ بھنگڑے دی ویل، اے ویل ویل، اے ساری محفل دے ناں دی ویل، اے۔ نکا قاضی اگے بھگا مار۔ اے ویل ویل، اے ویل ویل، اے چھوٹے بھرا نی طرفوں ویل، اے وڈے بھرا دے ناں دی ویل، اے قاضی قمر صاحب دے ناں دی ویل۔ قاضی جی چھترو نی ویل۔ قاضی جی چھترو۔ اے قاضی جی چھترو دے ناں دی ویل، اے ساری محفل دے ناں دی ویل۔ اے قاضی قمر صاحب دے ناں دی۔ قاضی چھترو، قاضی جی چھترو۔ اے قاضی جی چھترو دے ناں دی۔ اے ویل ویل، اے سنوار صاحب دے ناں دی۔ اے اپنے بھراواں دے ناں دی ویل۔ اے ویل ویل۔ اے سنوار صاحب طرفوں ویل۔ اے شام صاحب دے ناں دی ویل۔ اے ویل ویل۔ اے سنوار صاحب طرفوں ویل۔ اے ساری محفل دے ناں دی ویل۔ اے قاضی شمیر صاحب دے ناں دی ویل۔ اے ویل ویل، اے سندوال صاحب طرفوں ویل، اے کالا سارے مہماناں دے ناں دی ویل، اے ساریاں دے ویلکم دی ویل، اے ویل ویل، اے اپنے بھراواں دے ناں دی ویل۔ گھوڑا سارے دانے کھائی گیا ہوئے۔ ادھر رنگ برنگی آئی گئی جی، رنگ برنگیاں شرشریاں۔ آہا! یہ تو بک کھلتے سارے۔ اے بہوں اج تھئی نا نہیں، پر سسٹم تھیا۔ ماڑے بھتریے، تریاں کزناں نے پتر ہے۔ اے فیصل شاہ ہور ہن جیڑے پشندور شریف توں۔ اے ماڑے بھتریے نے، بھوا نے پتراں نے پتر۔ اوئے! دو نویں سوار آئی گئے جی۔ واہ گھوڑا واہ، واہ گھوڑا واہ۔ اے چوہدری رضوان اپنی شادی گھوڑے پر نہیں بہی سکیا، اج اساں اس کی بہالی اڑیا پھر گھوڑے پر۔ ہاں ہاں۔